السلام عليكم. أنا محمد نجمي. في هاد السلسلة هادي إن شاء الله غادي نحاول نشرح لو بروغرام ديال دوزيام اني بكالوريا، سوا بور لي زيليف ديال تكنيك دو جيستيون كونتابيليتي ولا سيونس ايكونوميك. ديجا عندهم لو ميم بروغرام au niveau ديال la comptabilité au niveau ديال les cours. La différence اللي كاين c'est au niveau ديال les coefficients de calcul ديال la note. C'est bien. Donc هاد السلسلة هادي destinée les élèves ديال البكالوريا deuxième année et de plus الناس اللي عندهم soit des notions de base أو لا قراو la comptabilité générale ولكن باقي عندهم des difficultés في les travaux de fin d'exercice soit في les provisions ولا في régularisation des produits et des charges أو لا les personnes اللي في الخدمة ديالهم كيتلاقاو مع لا كونتابيليتي ولا لي نوسيون ديال لا كونتابيليتي جينيرال وبغاو يعرفوها دو بلوس بحال شي انفورماتيسيان كيدير لا جيستيون ديال لي زابليكاسيون ولا ديفلوبمون ديال لي زابليكاسيون وبغا يصاوب واحد لابليكاسيون اللي غادي يحتاج فيها يكون عارف مثلا دي نوسيون دو باز ديال لا كونتابيليتي جينيرال. سي بيان. Donc avant de commencer, j'aime bien de définir tout d'abord c'est quoi une entreprise. C'est bien, avant de commencer le processus de la comptabilité générale. Donc selon l'organisation des entreprises, l'entreprise, elle se définit selon des approches. Il y en a qui chauffent l'entreprise comme un système bien organisé, bien ordonné, etc., avec des entrants, des sortants. Ou qui chauffe se forme d'un lieu de travail ou un lieu d'investissement, les banques, les porteurs de capitaux qui jouent un lieu d'investissement, les salariés qui jouent un lieu de travail. Mais l'approche économique, où il y a l'approche liquiditaire, il nous dit que l'entreprise, c'est une unité de production des biens et des services destinés vers un marché. Donc, bien sûr, l'objectif final de tout ça, c'est la réalisation de bénéfices. Donc, on peut dire que pour réaliser ce bénéfice-là, il faut effectuer un ensemble des opérations. L'entreprise a دي réaliser هاد الربح خاصها دير des opérations de vente, d'achat, paiement des frais postaux, paiement de publicité, transport, location charges locatives, les honoraires, etc. Un ensemble de frais. La rémunération des personnels, même des charges exceptionnelles, ou des intérêts, les emprunts, les redressements de la banque. La comptabilité générale, il vise à faire l'enregistrement de l'ensemble de ces opérations effectuées par l'entreprise au cours d'un exercice comptable, sachant que l'exercice comptable هو 12 mois de travail. ممكن يكون بدا في الأول العام وسال في الآخر العام وهو هذا الكا جينيرال ديال l'ensemble des entreprises. يعني la majorité des entreprises marocaines كيخدموا بلاني سيفيل هي لاني كونتابل كيبداو في لو 1er جونفي وكيساليو في لو 31 ديسمبر، ولكن ممكن نلقاو دي كا اكسبسيونيل دي زونتربريز اللي كيبداو مثلا في لو موا 2 وكيساليو في لا فان ديال لو موا 1 ديال العام الجاي. سي بيان. دونك اون كومونس لو بروسيسوس كونتابل ديالنا. سي بيان. دونك باش نشرحوا لو بروسيسوس كونتابل on va commencer par les pièces justificatives. C'est quoi les pièces justificatives? Il y a toute pièce qui justifie l'opération comptable. درتي une opération d'achat, عطيني la facture. درتي une opération de vente, جبنا la facture. J'ai essayé d'illustrer واحد l'exemple ديال la facture. هاد la facture هادي فيها les coordonnées de fournisseur, c'est exigé ça, هاد les informations exigées, ما يمكنش كاين même des pénalités وممكن أن تاخد des amendes fiscales إلا ما respectيش la règle générale ديال l'élaboration des factures. Donc, on a les informations dès le destinataire, des informations dès le client, la désignation, là, شنو هو le produit اللي بعتي, la quantité, le prix unitaire, le montant, etc. Donc, parmi les pièces justificatives, les chèques ou les relevés bancaires, les deux. Donc, les chèques, ou là, مثلا le bulletin de paye, تقول لي بلا خلصت في لا ماس سالاريال 5 المليون اعطيني لي فيش دو باي ولا لي bulletin de paye signé par les salariés بلا فريمون الا جمعتهم غادي نلقى 5 مليون في لو موا دو مارس باغ اكزومبل. او لا لي ديكلاراسيون فيسكال ديكلاري شي سو مونطون لا سي ان اس اس اعطيني لا فيش اعطيني لا ديكلاراسيون فوتوكوبي ديالها او لا اعطيني لا ديكلاراسيون ديال سيمار ولا ديال واحد لاسيرونس جروب اكسيتيرا. سي بيان. Donc, les pièces justificatives sont enregistrées sur un document qu'on va l'appeler le journal. Le journal, c'est quoi? C'est un document comptable obligatoire. غير هو au niveau ديال في les opérations اللي كنديرو في الكلاس ولا في لا فاكولتي ولا كيفاش كتكون لوبيراسيون كتكون مكتوبه بهاد لا فاسون لو 7 4 2015 achat de marchandises etc. ولكن خصك تعرف بلي في لا رياليتي هاد لا مارشانديز راه تقدر تكون مثلا بحال هنا لي غامات
de papier A4 لا بلوك نوت لا مثلا هاد لونتربريز شرات فورنيتور دو بيرو هكا كتبان لا مارشونديز ديالها الا انا كنكوميرسياليزي لي فواتور غادي نلقى هنا لي فواتور داكوغ والنوع ديال لا فواتور شحال من فواتور لو كود اللي عاطيها في لا سوسيتي البري يونيتير تي تي سي لو مونطون جلوبال اور تاكس لا تي في شحال و تي تي سي الا انا شريت شحال داروا لي في لو ريميز الا كانوا ولا بعت مونسيوني لي انفورماسيون سوا دي ماجوراسيون سوا دي ريدكسيون الا دو بلوس كاين دو ترونسبور ا اجوتي كاينين دي فورماسيون يعني بعت واحد لو برودوي وزدت عليه لا فورماسيون حتى هي تكون في لا فاكتور ليسونسيال سي كو نتا كوم ان كونطابل ولا واحد كيقرا لا كونطابيلتي جينيرال خاص تولي عندك لا كاباسيتي دو بروجيكتي هاد لا فاكتور في لو جورنال هي كتبان هكا مي انت كتسميها اشا دو مارشانديز بويسك شريت واحد السلعه وغادي نعاود نبيعها تو سامبلومون d'accord donc في le journal il faut détecter هاد les informations c'est quoi هنا c'est le compte pardon c'est le compte débiteur et c'est quoi le compte créditeur يعني شنو هي l'utilisation de l'argent et l'origine de l'argent شنو هي la date ديال la pièce justificative le libellé c'est la référence ou là en général l'explication de l'opération مثلا هنا نقولوا c'est une opération d'achat de marchandises facture numéro 5 chèque numéro 12 d'accord او لا لو كونطابل تيكتب ديريكتومون فاكتور نيميرو 5 شيك نيميرو 12 يعني نهار يبغي يفيريفي معاه شي واحد غيمشي ديريكتومون لا فاكتور ويكومباريها مع ليكريتور كونطابل اللي عنده هنايا سي بيان دو بلوس اون فا برون باردون لا دات ديال l'opération. دابا لا بغينا نديرو l'enregistrement ديال هاد la facture, on va dire que la date de l'opération c'est le 4/7, le solde c'est l'utilisation de l'argent, nous avons utilisé l'argent pour acheter la marchandise, etc. Nous avons payé plus que la marchandise, vous voyez que vous avez ici un montant hors taxe, d'accord? Le montant hors taxe, من بعد ما حيدتي الغميس, plus la TVA. خلصت l'achat de marchandises وخلصت TVA de plus. دونك هاد لا تيفيا بويسك خلصتها على لي زاشا كنسميهم انا لي انسيبارابل يعني كيترافقوا اشا دو مارشانديز لاصقه معها ايتا دو تيفيا ريكوبيرابل فون دو مارشانديز لاصقه معها ايتا دو تيفيا فاكتوري من بعد في لا فيسكاليتي نشوفوا على سمينا دي ريكوبيرابل اخرى فاكتوري اكسيتيرا وشنو هي لا تيفيا دي ولا لا كريدي دو تيفيا وسكون ابل لا تيفيا روج سي بيان خلصنا هاد لا تيفيا هادي بلو مونطون دو 20% من لو مونطون اور تاكس et on va faire le paiement par banque. Donc, le montant global, غادي نهزوه من la banque باش نخلصوا به achat de marchandises et état de TVA. Et bien sûr, j'ai utilisé trois comptes. Donc, il faut avoir trois numéros de compte. هاد les numéros de compte كاينين في le plan comptable général de normalisation comptable اللي هو واحد البلان élaboré par la commission de normalisation comptable في 86 وتابليكا جو كخوا على toutes les entreprises في 92 ما يعني كنبداو توجور بالسيكتور بريفي ولكن بوبليك ولكن عاد من بعد جينيراليزينا على البريفي شنو هو حاولنا ندير واحد لا ليست ديال لي كود ولي تكست اكسبليكاتيف ديال هاد لي كود ولا ديال هاد لي بروسيدور دو ترافاي في هاد لي كود كيقول لك الا شريتي لا مارشانديز ممكن انا سوسيتي شريت دي فواتور انت شريتي لو بوا لحقاش كتصاوب لي طابل الاخر شرا لو فير والبلاستيك والكويفر لحقاش كيصاوب واحد البرودوي les composants ديالو هو هذا كاملنا غادي نسميوه achat de marchandises دونك ولا plan général de normalisation comptable دونك جينيرال نقدروا نستعملوه كامل اي انتربريز في طنجة ولا في الداخله ولا في الحجب خاصها تستعمل achat de marchandises وبلو ميم نيميرو دو كونت اللي هو 6 1 1 1 très bien on passe le libellé هو l'explication de l'opération ممكن ناخذ la référence facture numéro 5 chèque numéro 1 c'est bien. On passe à autre chose. من بعد ما ندير l'enregistrement, هنا نعطيو واحد la définition ديال le journal, d'après هادشي اللي كتبنا. Donc le journal, c'est l'enregistrement de l'ensemble des opérations effectuées par l'entreprise et justifiées par les pièces justificatives, puisque ما يمكنش ندير l'enregistrement ديال واحد la facture وانا ما عنديش la pièce justificative ديالها. دون مانيير كرونولوجيك نشد لا فاكتور الاولى ديال لو 4 5 نسجلها وندوز ديال لو 5 6 وانا غادي دون مانيير كرونولوجيك الا عندي في نهار واحد 10 ديال لي فاكتور نسجلهم في نهار واحد افيك لي ريفيرونس ديالهم on passe à autre chose هو لو grand livre supposons que au cours d'un exercice comptable les j'aime bien de mentionner بالله هو la durée من le 1er janvier حتى le 31 12 شحال une entreprise غادي دير une opération bien sûr selon l'activité ديالها الا كانت عندها واحد لاكتيفيتي طالعه بزاف يعني كتبيع بزاف كتشري بزاف كتخلص لها فخي بزاف مثلا تقدر دير دي ميليي دوبيراسيون هاد لي ميليي دي زوبيراسيون ممكن مثلا 150 اوبيراسيون غير اون ريلاسيون مع لا بنك دونك الا سولتك شنو هو لو سولد فينال ديال لا بنك
غتقول لي je peux pas le calculer puisque كاينين بزاف des opérations. Donc il faut élaborer واحد le document comptable qu'on va l'appeler le grand livre. Le grand livre, c'est quoi? C'est l'enregistrement ou la présentation sous forme des comptes schématiques, l'ensemble des comptes figurés au niveau de votre journal. C'est bien. Donc, le journal, c'est un بزاف les comptes, غادي تشيماتيزيهم هنا sous forme des comptes schématiques T, اللي غادي نسميوهم le grand livre. مثلا استعملتي لا كاس، استعملتي واحد لو كونت اكس ممكن كابيتال امبران اشات مارشانديز، بحال هنا استعملنا 3 كونت خاصهم يبانوا لي 3. دونك مثلا لا بنك دخلت ليها واحد لا سوم دارجون دو 500 300، ابخي خرجت منها 150، خرجت منها 400. الا سولناك شنو هو لو سولد فينال غتقولنا لونسومبل دي زيليمون اونطري ولا لي مونطون اونطرون و لونسومبل موان لي سورتون. داكوغ، دونك يعني 800 موان 550. Donc, je crois, c'est 250. Donc, 250, c'est un solde débiteur. Vous voyez que le débit est الكبر ولكن كتبناها في الجهة ديال le crédit et nous avons mentionné que le solde, c'est un solde débiteur. On va faire la même chose pour la caisse. La caisse دخلت فيها 150، نمشي نقلب في les opérations غادي نلقى مثلا في الجهة الديبي 150، دونك غنجي نقيد 150 et دخلت فيها 100 مثلا. جا واحد لو كليون خلصنا، دونك nous avons utilisé un somme d'argent sous forme d'espèces في لا كاس. سي بيان. عاود خلصنا واحد اخر ب 100 وخرجنا 200 وخرجنا 150. الا جمعنا لو توتال ديال الديبي موان لو كريدي، دونك شفتوا بلا كاينه ليغاليتي. دونك ليغاليتي ستادير سي ان سولد نول. هاد لا كاس ما بقاتش تبان ليا في لي زيتا د سانتيز بويسك تانولات، ما غاديش نعاود نكتبها. دونك لو كونت اكس باغ اكزومبل كابيتال دخلت فيه 150 وخرجت منه 370. لا ديفيرونس سي كومبيان؟ سي 120. سي ان سولد كريديتور. سي بيان. وهكا غادي ندير لونسومبل دي كونت. دونك دابا الا بغينا نعطيو عاوتاني اون ديفينيسيون ديال لو غران ليفر. دونك tout simplement le grand livre, tout d'abord, c'est un document comptable qui présente sous forme des comptes schématiques T l'ensemble des comptes figurés et mentionnés au niveau de notre journal. D'accord? C'est bien. هنا نرجع لو جورنال قبل ما ندوز لو دوكيومون اللي من بعد. نقول واحد القضيه، توجور منين كريديتي واحد لو كونت ونديبيتي كونت ولا بليزيور كونت، il faut avoir l'égalité entre les deux montants. هاد لو برانسيب on va l'appeler le principe de la partie double. الا بغيتو نقولوا بلا la contrepartie de chaque compte débité ou plusieurs comptes débités est un compte crédité ou plusieurs comptes crédités avec le même montant. ولا تبدا من le crédit, la contrepartie de un compte crédité ou plusieurs comptes crédités est un compte débité ou plusieurs comptes débités, mais l'essentiel c'est avec le même montant. Yani on débite et on crédite avec le même montant. On passe à notre nouveau document comptable. من بعد le grand livre غنديرو la balance. La balance كيعطيني le solde initial, le mouvement et le solde final de chaque compte. دونك نفهمو تا هو شنو هو. مثلا عندنا واحد لو كابيتال. هاد لو كابيتال سي ان كونت ديجا utilisé هنا. جبنا اون سوم دارجون سو فورم دو كابيتال وحطيناها في لا بنك. هي لا بروميير اوبيراسيون اللي درنا، جمعنا واحد لو كابيتال وحطيناه في لا بنك. دونك غادي يكون عندي ديجا لو كابيتال. ملي نجي هنا غادي يبان عندي لو كابيتال في لو غران ليفر، دونك يكون في لا بالانس. ولكن لا لاحظتوا مثلا هاد لو كابيتال جبنا 10000 درهم، وهاد 10000 درهم او كور دو ليكزارسيس كونتابل ما درناش اسامبلي جينيرال باش نديرو اوغمونطاسيون دو كابيتال، وما درناش اسامبلي جينيرال باش نديرو ديمينيسيون ديال لو كابيتال. يعني لو كابيتال بقى كيف ما هو. دونك جو vais avoir le même montant في la fin d'année ديال 1000 dirhams. C'est bien. Pour le client, c'est la même chose. Pour la banque, pardon, pour le client وقع ليه واحد الموفمون، نشوفوا لا بنك نفهموها. لا بنك بدينا بواحد لو سولد ديبيتور دو 500، يعني منين بغينا نبداو ليكزارسيس كونطابل كنا حاطين في لا بنك 500 باغ اكزومبل. او كور دو لاني درنا واحد لونكيسمون، دخلوا فلوس، دخلوا ديال 300 داكوغ، ولكن خرجت 550. دونك لا ديفيرونس اونتر لي دو هو 250. دونك غادي نساليو ليكزارسيس كونطابل ديالنا على اساس عندنا واحد لو سولد فينال في لا بنك لي لا فالور ديالو 250. هادشي هو اللي وقع هنا. كانت عندك 500 زادت عليها 300 وخرجات 550، لو ريست هو 250. من بعد ما درتي لا بالونس نورمالمون خاصنا نعطيو لي زيتا دو سانتيز. سي بيان. لي زيتا دو سانتيز d'après le mot synthétisé
إلا طلبتي مثلا لواحد البروف ديالك لو كور وقال لك جو في لو سانتيتيزي افون، يعني خليني حتى نسانتيتيزي عاد نعطيك مثلا لو كور فيه 200 باج، بغى يعطيك هو غير 400 باج، بغى يعطيك غير ريزومي. يعني سانتيتيزي سي ريزومي. دونك لي زيتا دو سانتيز هما دي زيتا كيعطيونا واحد الفيزيون جلوبال générale sur l'entreprise, soit sur la situation de l'entreprise, soit sur l'activité, le scénario d'activité de l'entreprise, soit sur l'autofinancement et la capacité d'autofinancement de l'entreprise, ou là واحد l'information. المهم هو واحد l'état global. Mais avant d'élaborer les états de synthèse كنرجعوا لهاد لو بيلون هذا وكنسميوه لو بيلون افون فونتير. يعني خاصنا نديرو واحد لوبيراسيون اللي نسميوها لانفونتير. هاد لانفونتير هو ان انسومبل دي طرافو دو فان ديكزارسيس كيداروا هنا، داكوغ، اللي هما البروغرام ديال الباكالوريا. دونك باش ندوز من لا بالونس ونعطي واحد لا بالونس ابخي انفونتير، هذا سميتو لا بالونس افون انفونتير، باقي ما درتش لانفونتير، ندير واحد لا بالونس ابخي انفونتير، عاد نعطي لي زيتا د سانتيز. دونك هاد لا بالونس كيتسمى لا بالونس ابخي انفونتير. غادي نرجع لو جورنال وندير لي زيكريتور ديال لانفونتير اللي قلنا هما البروغرام ديال الباكالوريا. شنو عندكم في الباكالوريا؟ ريغولاريزاسيون دي ستوك، l'amortissement, provision, régularisation des produits et des charges. À la partie 2, faire l'analyse du bilan ou l'état de solde gestion. C'est bien. باش نعطي les états de synthèse خاصني ندير les travaux de fin d'exercice اللي غادي نحاولوا نشوفوا نديتاييهم ويولوا سامبل وتمشي للإكزامان على اساس انت عارف منين يعطوك لا بالونس افون فونتير غتعرف بلا بغاو يقولوك بلا راه اليوم غادي في هاد ليكزارسيس غنديروا لي دوطاسيون دامورتيسمون، نديروا لي بروفيزيون، نديروا لي طرافو دو فان ديكزارسيس باش تصاوب لنا واحد لو بيلون، واحد لا بالونس ابري انفونتير، وتعطينا لي زيتا دو سانتيز اللي هما اون جينيرال لو بيلون، لو سي بي سي اللي كنسميو كونت برودوي شارج، ليتا دو سولد جيستيون، طابلو دو فينونسمون، ولي زيتا دي زانفورماسيون كومبليمونتير اللي غادي يشرحوا لنا لي تكنيك اللي استعملتي في هادو هنايا. دونك لو بيلون سي لا سيتوياسيون دو باتريمون دو لونتربريز، شنو كتملك لونتربريز وشنو عليها، سكو دوا لونتربريز، سكو بوسيد لونتربريز. Le CPC, c'est c'est le scénario d'activité selon la logique produit et charge. Et l'état de solde gestion, هو كيفاش تكونات الريزولtat de l'entreprise, mais en essayant de détecter l'autofinancement et la capacité d'autofinancement, c'est-à-dire on va éliminer et négliger tout ce qui est charge fictive. Donc, هادشي غنشرحو من بعد. Le tableau de financement, mode de financement, etc. de l'entreprise et les techniques utilisées, et l'état des informations قلنا باش نشرحو، باش تشرح ليا كيفاش les types ديال les immobilisations amorties, les provisions شكون les clients اللي درتي لهم etc. كتصاوب des tableaux كيتسموا des états des informations. Donc généralement هذا هو لو بروسيسوس جينيرال ديال لا كونتابيليتي جينيرال اللي غادي نحاولوا نديتايو فيه هنايا. نحاولوا نسيبليو هاد لا بارتي اللي هي ديال لي طرافو دو فان ديكزارسيس ونديتايو هاد لي كور بدي زيكزارسيس، وفي لا فان ديال لا فورماسيون غادي نديرو الكوريجي ديال على الاقل بعد واحد 6 ولا 7 ديال لي زيكزامان. يعني مثلا نبداو من 2012 وحنا جايين نديرو الكوريجي ديال هاد لي زيكزامان باش تمشي اليز ليكزامان ديالك وان شاء الله تجيب اون بون نوت وتجيب 20 على 20 لان غادي تمشي ميتريزي كلشي. سي بيان. ميرسي بور فوتر اتونسيون et à la prochaine.